السلام علیکم، ماڑا ناں ڈاکٹر طاہر محمود ہے۔ میں لوٹن نے وچ ڈاکٹر نے طور پر کم کرنا پیا۔ تے میں تکیا کہ اساں نے اپنے لوکاں نے وچ اس کووڈ ویکسینیشن نے بارے وچ بہت زیادہ ہچکچاہٹ ہے، تے لوک بہوں ڈرنے پے تے ویکسین نہیں لوانے پے۔ لوکاں نے وچ بہت زیادہ غلط گلاں وی پھیلی گئیاں، جس وجہ تو لوک اس ویکسینیشن کی لوانے واسطے نہیں جانے پے۔ میں ایک ڈاکٹر نے طور پر، مکی وی یہ کرونا نا انفیکشن ہویا سا، الحمدللہ میں ٹھیک ہوئی گیا۔ اس تو بعد میں کرونا نے دوئے ٹیکے وی لوائی چکے ہاں، الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ اس ویکسینیشن نے بارے چ زیادہ تر اطلاعات بہت غلط ہیاں لوکاں کول۔ کوئی بڑا نقصان نہیں ہونا، زیادہ سے زیادہ تساں کی بخار ہوسی چھوٹا جیا ایک دو دن واسطے، یا درد ہوسی جسم وچ، یا اس جتھا ٹیکہ لگا اتھا درد ہونا۔ حالے تک اساں کروڑاں لوکاں کی لائی چکے ہاں، تے اساں کی حالے تک کوئی موت یا اس قسم کی چیز رپورٹ نہیں ہوئی۔ کوسچن ہے یا دماغ وچ کوئی سوال ہے تے اپنے مستند ڈاکٹر نال یا اپنے جی پی نال تساں ضرور کانٹیکٹ کرو۔ تو مسلم کونسل آف برٹن اس ویکسین کی حلال قرار دے چکی۔ جتنے بھی ڈاکٹرز ہے، وہ اس کی ریکمینڈ کیتا انہاں۔ اے جسم کی اس طرح بچانی کہ جس طرح تساں کی سیٹ بیلٹ گڈی چلانے بچانی۔ جس تساں سیٹ بیلٹ لائی ہونی نا، تے او تاں تساں لانے ہو کہ خدا نہ خواستہ ایکسیڈنٹ ہویا تے ہیڈ انجری کول بچساں یا اساں کی زندگی بچی جاسی، تے اے ویکسین وی اس طرح ہی ہونی۔ تساں کی ماڑی درخواست یہ ہے کہ اگر تساں کی اپنی سرجری طرفوں، ڈاکٹر طرفوں تساں کی یہ ویکسین واسطے بلایا جائے، تے برائے مہربانی تساں ویکسین لواؤ۔